بلے واجہ عرض۔ تئی ڈیلا کننت سجدہ، تئی ڈیلا کننت سجدہ، کپنت پاداں گلاب ءِ پل۔ تئی ڈیلا کننت سجدہ، کپنت پاداں گلاب ءِ پل۔ ہزار بالاد شنگیننت تئی زیبائیں داب ءِ پل۔ وتی زیب ءِ بہارگاہا بچار کمے تئی کرا۔ وتی زیب ءِ بہارگاہا بچار کمے تئی کرا۔ منی زند ءِ لدا لڈنت پہ شامے ءَ عذاب ءِ پل۔ منی تالے شپ ءِ پیما، منی تالے شپ ءِ پیما او تئی ٹہلانی کہچر سبز۔ منی تالے شپ ءِ پیما او تئی ٹہلانی کہچر سبز۔ نگنداں من او تو گندے مدام استینیں واب ءِ پل۔ منی تالے شپ ءِ پیما او تئی ٹہلانی کہچر سبز۔ نگنداں من او تو گندے مدام استینیں واب ءِ پل۔ منا جیگا جنے زانے، منا جیگا جنے زانے منی استی و پجارا۔ منا ہچبر ملیک دیدگ وتی کوہنیں کتاب ءِ پل۔ منی ہر نیمگا ساڑی گناہ ءِ کنٹگ انت شلیں۔ منی ہر نیمگا ساڑی گناہ ءِ کنٹگ انت شلیں۔ ترا چی بیت بدرشانے پہ من سہتے ثواب ءِ پل۔ تئی ڈیلا کننت سجدہ، کپنت پاداں گلاب ءِ پل۔ ہزار بالاد شنگیننت تئی زیبائیں داب ءِ پل۔ یک نظمے تئی شہر ءِ ابیتکیں موسم۔ دلکش انت چنچو تئی شہر ءِ ابیتکیں موسم۔ دلکش انت چنچو تئی شہر ءِ ابیتکیں موسم۔ ہشکیں پن وہدے کپنت گیدی ءِ دلبند ءِ سرا۔ دلکش انت چنچو تئی شہر ءِ ابیتکیں موسم۔ ہشکیں پن وہدے کپنت گیدی ءِ دلبند ءِ سرا۔ تو کہ مہنائیں گشانا وتی تالان کنئے۔ تو کہ مہنائیں گشانا وتی تالان کنئے۔ شنگ بیت درین ءِ ہمک شل منی بند بند ءِ سرا۔ تو کہ مہنائیں گشانا وتی تالان کنئے، شنگ بیت درین ءِ ہمک شل منی بند بند ءِ سرا۔ ماہکاں لود سمی پلیں ہتم نوبت ءِ شپ۔ ماہکاں پلیں سمی نوبت ءِ شپ۔ ماہکاں نود سمی پلیں ہتم نوبت ءِ شپ۔ واہگ ءِ پاکیں رہا مہر و وفا ءِ دود انت۔ و شہر ءِ شیر دروشمیں مہرنگانی شپ کجلیں چم۔ و شہر ءِ شیر دروشمیں مہرنگانی شپ کجلیں چم۔ بیگہا انچو خمار انت دل ءِ زنگاں شود انت۔ و کیف صدگنجیں کہ تاسانی تہا چول جننت۔ کیف صدگنجیں کہ تاسانی تہا چول جننت۔ کئیت بالاد ءِ تئی دریں صدف گیر منا۔ کیف صدگنجیں کہ تاسانی تہا چول جننت۔ کئیت بالاد ءِ تئی دریں صدف گیر منا۔ و کوہیں دلبند ءِ سرا ایریں تئی پلیں بدن۔ کوہیں دلبند ءِ سرا ایریں تئی پلیں بدن۔ یات پریننت چشیں موسم ءِ سک دیر منا۔ دلکش انت چنچو تئی شہر ءِ ابیتکیں موسم۔ کہ امل کئیت وابا منا بوتگ ات شبینگ، پہ دمانے ہم نہ بوتاں چہ گلیں گلا ابینگ۔ منی وس دو چار گالے گوشگ و گماں ترہینگ، بلے آئی ءِ کار ٹپاں دل ءِ آزگیں کدینگ۔ کسے بے تواریں جسکا جتگ پروشتگ دودیمی۔ کسے منزلا جنان انت پہ حسد و کست و کینگ۔ چشیں دوست و دژمنی ءِ وتی جند سنگ و شاہیم۔ یکے دنت نادراہی، یکے دراہیانی بینگ۔ منا پسوا بدئے کہ تئی کار شر بنت چون؟ پہ ٹہینگ و اڑینگ کہ اڑینگ و ٹہینگ۔ رد انت پہک پہر بندگ، پرے امرہاں درویں۔ تئی زند و مرگ ءِ درور ہما کیسگ و رسینگ۔ منی بہت منی بہتا شپ ہزینتگ، تو تہار دیم ئے مرچی۔ کہ انگت چہ سہرا گیش انت تو نہ اشکتگ سرینگ۔ گر و کشیں مرگ و زندا مج و دنزاں دور دنت انت۔ پہ نزانتکاری مرکا پہ دمانیا مجینگ۔ دلا جست گر کہ چے انت باج، دلا جست گر کہ چے انت بزانت باج و پروشئے، برے لشکرئے جہینگ، برے توشگئے جہینگ۔ بزاں زانگ و سماہا وتی سرمہار سستگ کہ گہیں سراں نہ براہیت رگانی ٹنگرینگ۔ منی زندا کد زرینیت زباد بوئیں ہانل، پہ زہیر نالیں زردا وت رہینگ انت زرینگ۔ دل ءِ دوستی دلا انت، مکنے پہ گپ تاوان۔ پہ تو شری نیاریت منی گماں گڑینگ۔ دو دلگ مہ بئے، من زاناں تئی دیدگانی ہلا۔ دل ءِ کار دیمپانی تئی گونڈلاں شپینگ۔ تئی دیدگانی ندراں کہ جگر نشانگش کت۔ منا درد بیت پہ دگرانی دلا کمان سرپینگ۔ گل ءِ کل و وژدلیانی دوار جاہا زاناں، بلے مرگ ءِ ڈاہ پہ من گماں رامگیں ہزینگ۔ سید انگران لیٹاں اگاں ترانگا بدروہنت، دل ءِ گرم و زگریں ہون و گل ءِ ہنیانی مینگ۔ عطا شاد، ما پیش وتی گوشداروکاں گوشتگ ات نہ کہ مئے، نہیں، نہیں، بس رہنے دے، ٹھیک ہے۔ عطا شاد، انو کہ توار اش کت۔ جی، جی۔ کئے؟ توار ہم چون نہ زانی۔ اے مئے کوہنیں سنگت و دیریں ہمراہ کہ مرچی باندا مئے دیما نہ۔ اے ہمے سائنس ءِ کمال انت کہ مرچی ما اے آواز ءَ اشکنگا۔ او، خدا آئی ءَ را جنت نصیب۔ اے آواز ہم شما زمانگے شما کٹ۔ سید ظہور شاہ ہاشمی ءِ توار۔ جی، جی۔ کہ آئی جندے پربند ات، جندے زبان ءَ گوشت۔ نوں شما چیزے سید ءِ بارو ءَ گپ جنت۔ سید ءِ بارہ ءَ منی خیال ءَ کلاں چہ اہمیں گپ ایش انت کہ بے آئی ءَ مئے مرچی ادب کہ آئی ءَ را ما نوکیں لبزانک گوشاں۔ نوکیں لبزانک ءِ بندات کنوکاں چہ یکے ظہور شاہ سید انت، یا جی۔ سید ہاشمی۔ جی۔ آ چوش کہ مئے شعری لبزانک ءِ تہا یک تسلسلے، معافی لوٹیں، مرچی باندا منی زبان خراب جی۔ ہے۔ بلے مرچی باندا لفظ کاں پرچہ کہ پریکٹس نہیں، مردم شما ریڈیو آتا ہمیں زبان زیادہ گپ رپ ءِ موقع زیادہ رسے۔ بلکہ باقی دپا انت مرچی باندا، بلکہ اصلی بلوچی تو لفظ اگر بگوش ہے نا، آرا پوہ نہ بنت، لفظاں زیادہ سرپد بنت۔ ہمیں ہبر کہ استیں سید ءِ شاعری ءِ تہا ہاں۔ کیت کہ سید ظہور شاہ ءِ دو حصہ سید ظہور شاہ ءِ شاعری ءِ اہم ءَ۔ یکے انو کہ ما شما ہمے زبان ءِ ہبر کو جی۔ کہ سید ہاشمی ءَ حقیقت اش انت کہ بلوچی ءَ را ہما زبان داتا کہ آ بلوچی ءِ عہدی و جدید یعنی نوکیں و مرچی بانداتیں زبان ءِ یک جاگہ ءَ چہ آتا چوش کہ ظہور شاہ ءَ یک زمانے ءَ ہمے رواج ات کہ انچو کہ من تو گپ ءَ جنگاں درآمدیں لفظ استعمال کناں۔ جی ہاں۔ ظہور شاہ ءِ شاعری ءِ خصوصیت و نوکی ہمے ہمیش انت کہ ظہور شاہ ءَ بلوچی ہما گاریں کوہنیں لفظ، اصطلاحات، تلمیح جی۔ وغیرہ کہ است اتاں، آہاں کارمرد کت۔ اے ہبر راستے کہ نوک نوکا ظہور شاہ سید ءِ شاعری ءَ وانگ ءَ مخلوق زیادہ پہم نہ کت، پرچا کہ مئے زبان ءَ را وانگ جاہ نے۔ جی ہاں۔ جتائیں، مئے زبان، ما کرچی باندا کہ دومی زبان ءَ واناں، ما وچہ اسکول ءَ شروع کناں۔ اولی راست۔ کتاب ءَ کہ ما گوشاں الف انار۔ جی ہاں۔ انار وانگا مئے شما زاناں برے، لیکن الف آم بی بی گڑا با شما نہ زاناں۔ ہاں۔ تو اے ڈولا پمیشا ما دومی زبان ءِ لفظاں چک تو گوشگا تے کہ زیادہ زاناں۔ ظہور شاہ ءِ کمال اش کہ ظہور شاہ ہما لفظ کہ بلوچی مزاج، بلوچی تب ءِ لفظ اتاں، جی ہاں۔ آہانا پدا عام کنگ ءِ جد ءُ جہد کو۔ بے شک۔ و یک انچیں زبانے دات کہ آ زبان ءِ تہا مردم گوشت کنت کہ بلوچی زبان وت یک مزنیں لفظانی و لغت ءِ یک خزانہ۔ خزانگے۔ یک ہبر۔ دومی ہبر ظہور شاہ سید ءِ ایش انت کہ ظہور شاہ ءَ اے کہ مرچی باندا ما لفظ ءَ را گوشت گال، ظہور شاہ استعمال کت دستونک۔ دستونک، جی ہاں۔ تنی وقتی ہم بازیں مردم گال گوشی، بازیں مردم دستونک گوشی۔ جی ہاں۔ اصطلاح ءِ تعریف ہمیش انت کہ آ لغوی معنی نہ، یعنی بنیادی معنی کہ یک لفظ گال ءِ چی ایں یا دستونک ہم ظاہر ہے تو دگہ چیزے، جی ہاں۔ گال دگہ چیزے، بلے ہما اصطلاح کہ عام بی، گڑا ہما شروع بی۔ مرچی باندا گال ءِ لفظ استعمال بی یا ظہور شاہ ءِ حوالہ ءَ دستونک ءِ، بزاں غزل۔ جی۔ ظہور شاہ ءَ بلوچی غزل ءَ را لچہ ابر تو لچہ نظم ہے۔ نظم۔ لچہ نظم ہے۔ جی۔ ظہور شاہ ءِ اصطلاح من لچہ۔ پر ہمیں گو منی یک ہمکاریں پروڈیوسر ہے، میں لفظ ءَ را یک سے کارمرز کرتے یا چوکہ استعمال کرتے۔ تو من گوتے چی مطلب ءَ را سرپد بوتے چی انت؟ آئی ظہور شاہ صاحب ءِ کتاب وانتگ ات، ہاں۔ لیکن بدقسمتی ءَ چی پوہ نہ بوت، شی غزل۔ نہ۔ غزل نہ انت، غزل نہ انت۔ ظہور شاہ ءِ کہ استیں شاعری ءِ تہا لچہ، لچہ ہمیشی کہ کندے مروارد ءَ جی ہاں، ما بندانی سرا۔ انچو کہ دستونک ءِ تہا گوشتے نا، دستونک ءِ دستونک ءِ تہا یکے یا دو باں۔ جی ہاں۔ پدا کمانتی شو۔ لچہ درسانا گرنچ دے۔ گرنچ دے۔ اے سرا و آ سرا۔ جی۔ آ لچہ انت۔ تو نظم ءِ ہم ہمے حساب انت کہ مصرع باز انت۔ جی ہاں۔ باز دراج و باز طویل انت۔ نو ہما ڈولا آئی ءَ ابا اصطلاح ءَ را لچہ گوشتہ۔ جی۔ ظہور شاہ ءَ یکے وہ اصطلاح داتا لچہ۔ بے شک۔ اور لچہ منی خیال ءَ باز شریں اصطلاحے۔ دستونک ءَ گوں ما ظہور شاہ ءَ وقت ءَ گوشتن کہ مئے خیال اش انت کہ دستونک ءَ چہ لفظ گال۔ جی۔ خدا مرزی کریم دشتی ءَ ہم اے لفظ ءَ را پسند کتگ ءَ دستونک ءِ بدلا گال۔ جی۔ تو گال ءِ تہا گال ءِ عام کنگ یا غزل ءِ عام کنگ یا غزل، پرچہ غزل بلوچی شاعری تہا نہ بوتا۔ جی ہاں۔ انچو کوہنیں شاعراں باز گوشی، ملا فاضل ءِ، منی جندا ہم ہمے خیال ءِ، یک و دو مصرع، یک و دو شعر غزل۔ بلے ملا فاضل ءِ ہمے چیز کہ گما ریکارڈ انت گوشنداں گوشتن، ایشان تا غزل ءِ چی نہیں نا۔ بگن نا تا بندات شاعری شروع کن، مئے اصطلاح تا شعر۔ جی ہاں، شعر۔ و شعر ہمیشہ یک داستان ءِ بارہ بی۔ پورا قصہ جوڑ بی۔ تو ظہور شاہ اردو ءَ چی یا تو بزان تا چا فارسی ءَ۔ نوکیں زمانگ ءِ شاعری ءَ وجہ۔ نوکیں زمانگ ءِ شاعری ءَ، بلے نوکیں زمانگ ءِ تہا یہ کوہنیں مزاج ءَ را، تب ءَ را، وتی ءَ را برجاہ داشتگ ات۔ برجاہ داشتگ ات۔ تو اے ڈولا ظہور شاہ کہ استیں، بلوچی لبزانک ءِ تہا باز اہمیں شاعرے و اے دور ءِ یک باز مزنیں شاعرے۔ جی۔ پرچا کہ غزل منی ذات کہ استیں، آئی ءَ را لچہ ءِ شاعر نہ گوشی۔ جی، جی۔ وقتے کہ ما آئی ءَ را مزنیں شاعر گوشیں تو منی خیال ہر وقت ہمیش انت کہ آ غزل ءِ غزل ءِ، جی۔ زیادہ تر کتاب انت سوت، بلکہ یک دو ہست انت، چار پنچ کتاب انت۔ سوت ہست، بلے سوت باقاعدہ من چو کپوتا یک نالا پہ دوستا، بے ڈول دومی ہست۔ بلے بزاں پہ شاعری ءَ آئی ءِ غزل یا آئی ءِ گال یا آئی ءِ دستونک ءَ باز زیات نام انت۔ عطا شاد چون کہ دوارہ واجہ توارا گوش دارے، ضرور، نا؟ مارا وت دیر دوارہ گوش دارے نہیں۔ ہم تیر کٹ کرتا، نوں تو بے خیال کرتا، گوش دار۔ زاناں سیاہ مار ءِ مرگ تریاک انت۔ زاناں سیاہ مار ءِ مرگ تریاک انت، بلے واہگ چہ درستاں نازاک انت۔ پل و ورنائی ہر دو بے آسر۔ پل و ورنائی ہر دو بے آسر، پلیں ورنائی ءَ گرناک انت۔ مرگ، مرگ مستاگ انت۔ مرگ مستاگ انت وژدلیں مرگے۔ مرگ مستاگ انت وژدلیں مرگے، بے وسیں زند، زند بے واک انت۔ نہ بیت دیمپان، نہ بیت دیمپان کسے سرکونڈاں۔ نہ بیت دیمپان کسے سرکونڈاں، واہگ ءِ بور و دوستی ءِ ڈاک انت۔ چون دروہیت، چون دروہیت گم جگر بریں، چون دروہیت گم جگر بریں، زند آئی ءِ آ زند ءِ اولاک انت۔ پہ تو، پہ تو ہانل بہا منی زندے، پہ تو ہانل بہا منی زندے، بیلے و نیمے پن و مزواک انت۔ موتک رہبنداں، موتک رہبنداں باج امروز ءِ، موتک رہبنداں باج امروز ءِ، مستریں زور و بستریں جاک انت۔ سستگ، سستگ اوتاگ و اوست امیت ءِ، سستگ اوتاگ و اوست امیت ءِ، انگت پہ من کسے ہدوناک انت۔ تو مرادان ئے، تو مرادان ئے من مرادیگاں۔ تو مرادان ئے من مرادیگاں، یک سرے شہد و یک سرے ہاک انت۔ درتکگ، درتکگ اوہنگ انت۔ درتکگ اوہنگ انت پہ گل ءِ رکاں۔ درتکگ اوہنگ انت پہ گل ءِ رکاں، دل گوشے لال ءِ شمشک ءِ تاک انت۔ بے میارے، بے میارے چہ ہون ءِ ہوشاما، بے میارے چہ ہون ءِ ہوشاما، سرجمیں زندمان ہید پاک انت۔ چونیں یک، چونیں یک بے تواریں، چونیں یک بے تواریں بیگاہے، چونیں یک بے تواریں بیگاہے، درد پاداں گران و پیداک انت۔ ترس انت، ترس انت ند چہ نبشتگاں بجیت۔ ترس انت ند چہ نبشتگاں بجیت، مرچی دسترندے باز واناک انت۔ شنگتگ، شنگتگ دل گوں ترانگ و، شنگتگ دل گوں ترانگ و درداں، سید اوپار دامن و چاک انت، زاناں سیہمار مرگ تریاک انت، بلے واہگ چہ درستاں نازاک انت۔ ظہور شاہ ءِ یک دگہ ہبرے من ہبر شما جی، شاید جی، جی، بگوش، بگوش، بگوش۔ ایش کہ ظہور شاہ ءَ پہ زبان ءِ واسطہ مزنیں جد و جہدے کو۔ جی۔ ہما وقت ءَ کہ 1949 ءَ اندازاً بلوچی پروگرام کہ شروع بوت چہ ریڈیو پاکستان کراچی ءَ، تو ہما زمانہ ءَ ظہور شاہ ءَ بلوچی زبان ءِ ہما گشتانک و ہما تقریر و ہما نثری ہما کہ ما ردانکے گوشاں۔ جی، جی۔ ردانک منی جوڑ کرتگیں لفظے، بلے بہر لیکن نثر مرچی بندہ زیادہ استعمال، زیادہ استعمال بوگ ءَ۔ تو تہنا مئے اسکول سنگتانی مشورہ ات بہرحال۔ تو ما ردا چہ ردانک کشے۔ تو بلوچی ردانک ءِ تہا ہم ظہور شاہ ءِ باز نام ایں۔ آئی وجہ ایش ایں کہ من ترا انچو کہ گوشت کہ ہما مزاج و ہما لفظانی کہ کارمرد کنگ ءِ سنچ کہ است ظہور شاہ را باز زیادہ است۔ بے شک۔ تو اے ڈولا ظہور شاہ پدا وتی یعنی ذاتی طور ءَ ظہور شاہ باز خدمت کتا زبان ءِ۔ جی ہاں۔ او اے ڈولا آئی ءِ کہ استیں زبان ءِ آئی یعنی سستگیں دستونک۔ سستگیں دستونک۔ کہ آئی ءِ کتاب ات، باز شریں کتاب۔ برتکگیں۔ برتکگیں، آ تو شاعری کتاب، شاعری کتاب، کتاب ترامپ۔ ہاں جی ہاں۔ اے ڈولیں آئی ءِ کتاب ہم اے خیال، منی خیال اش انت کہ باز زیادہ ہاں، غزل ءِ بارہ ءَ۔ جی۔ لچہ ءِ آئی کتاب، جتائیں کتاب انت، منا چو سما نہ۔ چار پنچ کتاب شمی نظر ءَ گوشتگ من دیستاں۔ عطا شاد نوں دگہ ہبرے کناں۔ نوں کمکیں شہ لبزانک ءَ ما کائیں دومی نیمگا۔ ظہور شاہ سید ءَ ترا اولی وار کدی دیست؟ ظہور شاہ سید ءَ را نام باز اشکتگ۔ جی ہاں۔ حقیقت اش انت کہ اے وقتا کہ مستاگ یک کسانیں کتابے در اتکگ ات چہ بلوچی دیوان کراچی ءَ۔ جی۔ تو آئی تہا ما کہ استوں چو بزانے کہ پجار ظہور شاہ ءَ را بحیثیت شاعر تو چما کتابا۔ راست۔ چکا کتاب تہا منی ہم لہتیں شعر مئے راست اتاں۔ تو ما ونت کہ آ کتابا کہ تو وانے، ما ہر وقتا اے ہبرا گوشیں کہ آ کتاب مئے بلوچی جدید یا نوکیں شاعری ءِ یک اہمیں مثالے جی۔ طور دیگ بی۔ جی ہاں۔ پرچا کہ ہما کتاب ءِ وانگا بعد تو اندازہ جنے کہ آ دور ءِ شاعرانی زبان چی بوتا، بے شک۔ آ دور ءِ شاعر کہ استاں چے وڑیں خیال کہ استاں پیش داشتگ۔ بہرحال، آئی ذاتی حیثیت ءَ تو ما تو جست کنگا ات۔ یک ہبرے انچیں کہ بے خیال مہ بی کہ ظہور شاہ ءِ شاعری ءِ تہا یک، یعنی آئی ءَ را کہ ما گوشاں کہ راجی زند ءِ جی۔ درآرگ و آئی ءِ زحمت و آئی ءِ عذابانی پیش دارگ ءَ ظہور شاہ باز شریں معنی خیزیں، جی۔ پر معنی کہ بلوچی گوشنت، لچہ نبشتہ کت۔ نا پہ دوستاں سیت و نئے پہ دشمناں تاوان۔ جی۔ اش تلاہیں برچانک ءَ پرشتگیں سگاراں۔ واہ۔ کمال ءِ یک شعرے۔ بے شک۔ یعنی تو چو بزان کہ راج سندھی شاعری ءِ تہا ظہور شاہ ءِ چوشیں شعر باز کمال ءِ۔ مثلاً دومی اگر آ نیمگا بیائے کہ منا ہر وقتا ظہور شاہ ءِ ہما غزل دوست بی و باز کمال ءِ شعرے و باز نوکیں تازہیں خیالے۔ باریں۔ کہ منی نادراہی ءِ بدواہاں، ہاں۔ چونیں حالے، ہاں، سر کرتا۔ واہ۔ گلا مرتاں، وتی دستونکاں ہانل سندگا بوتہ۔ یا یک دومی احساس شاعری، منا باز دوست بی اے مصرع شعرے کہ چونیں یک بے تواریں بیگاہے، درد پاداں گران ءُ پیداک۔ پدا ظہور شاہ ءِ ملاقات ءِ ہبر ات۔ ما آئیشہ کہ ادا یک مشاعرہ کرتگ ات۔ جی۔ ہما مشاعرہ تھا واجہ بشیر احمد ءَ کہ وت یک ادیبے ءُ لبزانکے ءُ نامی مردمے، ہمے ریسرچ ءُ تحقیق ءِ میدان ءَ ہر کس آئی ءَ را زانت۔ بے شک۔ تو ہما وقت ءَ کہ ادا مشاعرہ بوتگ، گڑا ما ظہور شاہ ءَ گوں ہما وقت ءَ نند ءُ نیاد کتگ ات ءُ پدا رندا گڑا ظہور شاہ صاحب شت ءُ آت ادا باز وقت آت۔ ادا سر، چون یات ءَ بیار کجام زمانگ ات؟ نوں منا یاد انت کہ ما زمانہ کالج ءَ وانگ ءَ اتاں۔ اچھا، کالج ءَ ترا یات نہ ات کہ یک مدے بوت چنگیز، نوں منا یاد ات۔ بشیر بلوچ صاحب ات، تو طاہر ات۔ سرور خان مری ات، من ہم نندوک اتوں، من ہم کتابے گپت شمودا۔ آ چوشک کہ ما کالج ءِ زمانہ ءَ مرچی باندا کہ ہمائی ءَ لبزانکی دیوان گوشگاں۔ جی ہاں۔ اے نوکیں نوجوان بلکہ معلوم ہم نہیں کہ اے لبزانکی دیوان اور اے لبزانک ءِ لبز ہما مئے کالج ءِ زمانہ ءِ وانگ ءِ دورا ما ہمے لبز ءَ را جوڑ کرتگ ات۔ تو لبزانکی دیوان ءِ نام ءَ ما اسٹوڈنٹانی، طالبانی ہما کہ شعر ءُ ردانک ہدوک داشتگ، آہانی یک دیوانے ٹہینتگ کہ ہر جمعہ یا چھٹی ءِ روچا آئی دیوان۔ جی، جی۔ واقعی نوں تو منا یاد دات کہ ظہور شاہ ءِ اولی گند ءُ نند مئے گوں ہما دیوان۔ ہما دیوان ات، تو منا وت من گوں بلکہ تو۔ ہاں، تی راست۔ نوں بیا کہ رحیم بخش ءِ توار ءَ یک چیزے اشکناں۔ نزانتیں گل کہ بد حالیں کئی دل، زری پہ آئی سئے سالیں کئی دل۔ نزانتیں گل کہ بد حالیں کئی دل۔ پر تو سندان ءُ کاراں من نزاناں، پر تو سندان ءُ کاراں من نزاناں، جزو مروار دو لالیں کئی دل۔ نزانتیں گل کہ بد حالیں کئی دل۔ منا آ جنت پہ گورا نزانتیں، منا آ جنت پہ گورا نزانتیں، کہ نیکیں ءُ بدیں پالیں کئی دل۔ نزانتیں گل کہ بد حالیں کئی دل۔ بچار ہانل کہ درد ءُ محنتانی، بچار ہانل کہ درد ءُ محنتانی، جگر سندوکیں چیہالیں کئی دل۔ نزانتیں گل کہ بد حالیں کئی دل۔ ہنیاں ماہیں گلے پاد، مروچی ہنیاں ماہیں گلے پاد، نزاناں کہ لگت مالیں کئی دل، نزاناں کہ لگت مالیں کئی دل، نزانتیں گل کہ بدحالیں کئی دل، غریب آئی سے سالیں کئی دل۔ یک پیریں مردمے ءَ شپ ءَ چراگے دست ءَ ات ءُ چیزے شوہاز کنگ ءَ ات۔ آئی ءِ نزیک ءَ یک بچکے گوست، آئی چہ پیرمرد ءَ جست کت، ناکو چے شوہازگ ءَ ئے؟ ناکو ءَ پسہ دات، پیرمرد ءَ بزاں پسہ دات، وتی ورنائی ءَ شوہازگ ءَ آں۔ بچک ءَ گوشت، پرچا چون گوش ئے کہ پہ قبر ءَ زمین ءِ چنڈے شوہاز کنگ ءَ ئے؟ یک مردمے ءِ اشتر گار بوت۔ آ سک اپسوزی ءُ دلپدرد بوت۔ وتی یک سنگتے ءِ گورا شت۔ آرا گوشتی کہ منی اشتر گار بوتگ، براں شوہازے کناں۔ تو اے نیمگ ءُ ما آ نیمگ، سنگت اے نیمگ شوہازا ءُ آ نیمگ شوہازا۔ لہتیں وہد گوست ءُ دوئیں سنگت پدا ہوار بوتنت، حال ءُ احوال بوت، بلے اشتر دست نہ کپتگ ات۔ آئی ءَ چہ سنگت ءَ جست کت، تو گڑا چے کتگ؟ آئی ءَ گوشت کہ سنگت ءَ گوشت کہ من پہ اخبار ءَ اشتہارے داتگوں کہ منی اشتر گار بوتگ۔ سنگت ءَ گوشت، چہ ایشی ءَ چی بیت زاناں، تئی اشتر اخبار ءِ وانگ زاناں زانت؟ یک کرے وتی نادراہیں دوستے ءِ چارگ ءَ دلمانگ ات کہ بروت۔ راہ ءَ روان ءَ آئی وتی گپ ٹاہینان کتاں کہ من انچو کہ رساں، آرا جست کناں کہ تو چون ئے؟ آ گوشی، من جوڑاں۔ ءُ پدا من آرا جست کناں کہ تو باریں چے درمان ورگ ءَ ئے؟ آ گوشی، من پلان پلان درمان ورگ ءَ آں۔ من گوشاں، شریں درماناں۔ ءُ پدا من آرا جست کناں کہ تو کجام ڈاکٹر ءِ کرا وتی علاج ءَ کنگ ءَ ئے؟ آ گوشی، من فلان ڈاکٹر ءِ کرا وتی علاج ءَ کنگ ءَ آں۔ تو من آرا گوشاں، شریں ڈاکٹرے۔ کر شت مرد ءِ لوگ ءَ رست۔ مرد ءِ سرون ءَ نشت۔ جستی کت، واجہ تو چون ئے؟ گوشتی، من مرگ آں۔ گوشی، باز شریں گپے، سک شر۔ آئی ءِ کرا نندوکیں مردمے ءَ چیرکائی پنچے ہم جت، پنچے دات ئے، تو بسم نہ جت ئے، دات ئے۔ پدا جستی کت کہ واجہ تو گڑا کجام کجام درماناں ورگ ءَ ئے؟ ہاں، گڑا آئی ءَ را پسو رست، من واجہ جور ءُ کچل ءُ زہر ءِ مار ورگ ءَ آں۔ کر ءَ گوشت، اے باز شریں درمان ءَ، سکیں شریں درمان ءَ۔ ایشانی ورگ ءَ مردم انچو وش بی، انچو وش بی، من وت ہمے وارتگاں، دمان ءَ وش بوتگاں۔ آئی ءِ کرا نندوکیں مردم ءَ پدا دگہ پنچے دات، دو چار گپ گوشت۔ سیمی جست ءِ باری کہ اتک، واجہ تو کجام ڈاکٹر ءِ کرا وتی علاج ءَ کنگ ءَ ئے؟ کر ءَ را پسہ رست، واجہ من ملکموت ءِ کرا وتی علاج ءَ کنگ ءَ آں۔ آئی گوشت، اے باز شریں ڈاکٹرے، سکیں شریں ڈاکٹرے۔ من ایشی ءِ کرا کہ وتی علاج کتہ، ایشی ءَ لہتے روچ ءِ تہا منی تب ءَ را انچو جوڑ کتہ، انچو جوڑ کتہ کہ نام نہ گرے۔ زند ابیتکیں پہ ڈول ءُ براہ نہ کت۔ زند ابیتکیں پہ ڈول ءُ براہ نہ کت۔ ما وتی غم شپانی ماہ نہ کت۔ زند ابیتکیں پہ ڈول و براہ نہ کت۔ ما وتی غم شپانی ماہ نہ کت۔ چینکہ بیرائیں راہ، راہ نہ کت۔ تو بگش ما کجام گناہ نہ کت۔ چینکہ بیرائیں راہ، راہ نہ کت۔ تو بگش ما کجام گناہ نہ کت۔ اتک سوالی درا تئی ءَ تو۔ اتک سوالی درا تئی ءَ تو۔ بزگیں واہگان ءَ شاہ نہ کت۔ تئی تمائیں بہشت ءَ چوگان ات۔ تئی تمائیں بہشت ءَ چوگان ات۔ ما دل ءَ اینچکا اوں آہ نہ کت۔ تئی تمائیں بہشت ءَ چوگان ات۔ ما دل ءَ اینچکا اوں آہ نہ کت۔ سک بژن انت پہ ہالگیری ءَ۔ اے گڈی بندے۔ سک بژن انت پہ ہالگیری ءَ۔ سنگتاں کاگدے اوں سیاہ نہ کت۔ واہگ و امیت مہرانی پہ دل آسر نہ بوت۔ واہگ و امیت مہرانی پہ دل آسر نہ بوت۔ دوست دارے دوستیانی درچک بر ہچبر نہ بوت۔ موتک ہر کنڈا گوشے مستاگی ءَ چاڑک انت۔ موتک ہر کنڈا گوشے مستاگی ءَ چاڑک انت۔ منزل ءِ شوہازگ ءَ سر منزلے ءَ سر نہ بوت۔ پہ ہمک درداں من تنگت کدہانا کچلیں۔ پہ ہمک درداں من تنگت کدہانا کچلیں۔ یک جہانے ءَ منی زند ہچ باور نہ بوت۔ وش نیاتکاں وش نیاتکی جار جت مرگے پہ ڈول۔ وش نیاتکاں وش نیاتکی جار جت مرگے پہ ڈول۔ ہو منا ارمان کہ کسی جیگ پہ من تر نہ بوت۔ وش نیاتکاں وش نیاتکی جار جت مرگے پہ ڈول۔ او منا ارمان کہ کسی جیگ پہ من تر نہ بوت۔ دلگوش، چو لدا ویرانگیں ہر روچ برزا چارتوں۔ چو لدا ویرانگیں ہر روچ برزا چارتوں۔ ہشک و نیلیں آزمانا ساہتے جمر نہ بوت۔ چو لدا ویرانگیں ہر روچ برزا چارتوں۔ ہشک و نیلیں آزمانا ساہتے جمر نہ بوت۔ چار ہمبل خالق ءِ ناما ترا دنتیں فضل۔ چار ہمبل خالق ءِ ناما ترا دنتیں فضل۔ اے ابیتکیں زندمانا خالقی تئی شر نہ بوت۔